سلام سلام فتواتن كبرانن أمل العالم تركون عشان علي بيتسأل ببزلهم هو سلامكم بزحترفي بدلي كبرات حواتي أنكو عدما ناوشان علي بالسلام مزاهم نيلو معنتي فيديو زخون كعني كم تلمود على تاوي شرفي بزأهلي معدقا ويكعا وحاولا إلوون بناي قلي بانك تات كم أون بناي إثيوبيا نقد بانكي كندين هو نزل حاضرنا كريناس كعبيدي في الزامن هذا كذا تلو بآخرتي عدم نشان علي حدش تزخونكم سبسكرايب نمدلواتي كعا لايك شر بمقوار نختبرتات عني بتحتنا يلاو مباركز لو معنتي تحساس عسرت الشعاتة ويكعا ديسمبر إسران شومنتن زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند يونايتد عرب أميريت درهم كويت سعود عربيال أومان جوردان بحرين إسرائيل شكل وزت زبولينا كرئي سنة زانهيت بمجمرة نريو ناي أمريكا دولار يكون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 250 قرشن ناد سوسان كلتن سنتيم شرف كالو $100 15 شحن حد 200 سوسان كلتن قرشن يمزهلو مالتيو دولار بناي وقاقن بانكي 255 قرشن نادي 0.6 سنتيم شرف كالو $100 15 شحن 506 يمزهلو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 286 قرشن نادي 59 سنتيم كشرف كالو $100 18 شحن 659 قرشن يمزهلو مالتيوم قصيرنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرشن نادي 50 سنتيم كشرف كالو 100 يورو 17 شحن 650 يمزهلو يورو بناي جلوبال بانكي 180 قرشن نادي 43 سنتيم كشرف كالو 100 يورو 18 شحن 43 قرشن يمزهلو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 319 قرشن نادي 60 سنتيم كشرف كالو 100 يورو 21 شحن 960 يمزهلو مالتيوم قصيرنا نريو ناي سويزرلاند فرانكي كون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرشن نادي 9 سنتيم كشرف كالو 100 ناي سويس فرانك 18 شحن 400 9 قرشن يمزهلو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 293 قرشن نادي 12 سنتيم كشرف كالو 100 ناي سويس فرانك 19 شحن 300 12 قرشن يمزهلو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 336 قرشن نادي 4 سنتيم كشرف كالو 100 ناي سويس فرانك 23 شحن 640 يمزهلو مالتيو دق عبيت وي معري قصيلنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرشن نادي 51 سنتيم كشرف كالو 100 ناي كندا دولار 10 شحن 751 قرشن يمزهلو كندا دولار بناي وقاقن بانكي 111 قرشن نادي 88 سنتيم كشرف كالو 100 ناي كندا دولار 11 شحن 188 قرشن كجزاء وعيدلو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 236 قرشن نادي 4 سنتيم كشرف كالو 100 ناي كندا دولار 13 شحن 640 يمزهلو مالتيو قصيرنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 9 قرشن نادي 7 سنتيم كشرف كالو 100 ناي أستراليا دولار 9870 يمزهلو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 202 قرشن نادي 31 سنتيم كشرف كالو 100 ناي أستراليا دولار 10 شحن 331 قرشن يمزهلو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 225 قرشن نادي 26 سنتيم كشرف كالو 100 ناي أستراليا دولار 10 شحن 526 قرشن يو كشرف وعيل زلو
ቀፂልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ክኸውን ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሺ ነጥቢ 35 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 19,835 ቅርሽን ይመጸሎ ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 206 ቅርሺ ነጥቢ 82 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 20,682 ቅርሽን ይመጸሎ ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 251 ቅርሺ ነጥቢ 82 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 25,182 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። እስካብ ሕዚ ክንሪኦ ዝጸንሐና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን ካብ ናይ ዓረብ ሃገር ኣቐዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር እዩ ክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 484 ቅርሺ ነጥቢ 58 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48,458 ቅርሽን ይመጸሎ ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 494 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49,445 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 607 ቅርሺ ነጥቢ 08 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 60,708 ይመጸሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሺ ነጥቢ 26 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1000 ናይ ዱባይ ድርሃም 41,026 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 44 ቅርሺ ነጥቢ 10 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1000 ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 44,010 ቅርሽን ይመጸሎ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 50 ቅርሺ ነጥቢ 78 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1000 ናይ ስዑድ ዓረብ ሪያል 50,078 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋቲ ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሺ ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40,041 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሺ ነጥቢ 47 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43,047 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 49 ቅርሺ ነጥቢ 70 ሳንቲምን ክሽረፍ ከሎ 1000 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 49,070 ቅርሽን ይመጸሎ እንግዲህ 50 ቅርሽን ንምእታው 30 ሳንቲም ብቻ ተኣቶላ እዚ ማለት 49,070 ቅርሽን 50,000 ብሎ ብጣዕሚ ይወሲኹን እዩ እና ክብራት ኣሕዋተይ ስዑዲ ዓረብ ትርከቡ ኣሕዋተይ ንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ እንግዲህ ንሕና ብዙይ ንሕውልን ንስኺ ካበይ ተምጽእ ትብሉ ኣነ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ኣብ ድረገጹ ዘቕምጦ እዩ ቢያንስ ንስኻትኩም ብ47,000 ብ48,000 እንተሪኢኹም ጽቡቕ እዩ 1,200 ደግሞ እቶም ዝልእኹ ናይ ባዕልቶም መክሰብ ስለ ዝደልዩ ንሳቶም 49,000 እቲ ዋና ድርጅት እዩ ዝገዝአኩም እምበር 49,000 እቲ ኣብ ስዑድ ዘሎ ዝሕውል ሰብ ኣይገዝአኩም ምክንያቱም ናባኻትኩም ዝመጸሉ ንጽድቂ ዘይኾነስ ካባኻትኩም ትርፊ ንኸረክብ ስለ ዝኾነ እና ንስኻትኩም ብ47,000 48,000 ዘልኢኹም ክትሕውልዎ ትኽእሉ እንድሕር 49,000 ኮይኑ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ክረድአኩም ተስፋ ይገብር እና ክብራት ኣሕዋቲ ንስኻትኩም ከዓ ሓበሬታ ተወሃቡ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 484 ቅርሺ ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 48,496 ቅርሽን ይመጸሎ ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ
263 قرش ناتبي 12 سنتيمن كشرف كالو 100 ناي جوردان دينار 26,300 12 قرش نمزلو بمقصال نريو ناي بحرين دينار يكخون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالة 494 قرش ناتبي 51 سنتيمن كشرف كالو 100 ناي بحرين دينار 4,451 قرشن انجدي كبرات حواتي نيلو معنتي على شرفي تحساس 19 ويكعا ديسمبر 28 كم زي مسل نيرو حساب ريتهم ون أكومنت صحفوا لنا إيهم كيرزلكم نجرت اللي كومنت صحف لي كبرات حواتينا لايك شير سبسكرايب مقبرمو اسكي أي ترسعوا لايك شير نقولكم برتاتعنا عد مسمز أخو فيوي بالدعم قرنيسونا اسكي لايك ور حنا ون حدش نجر نمزاك المكرنا ياو نجزي وسرح بيزي سلازوهم كيمبل بزح نجارات كسرح يحاسب اللخويا سكسكاو شعلومون عجي لايك شير سبسكرايب نقولكم برتاتعني لك عبيت واي إنه بدعم يسفتوكم من زخركم من بزلهم وسلامكم يبزح اللي دقيمة باي باي.